السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Donc, هذا c'est une diffusion en direct. معكم أمين نصر الله، صديق ديالكم sur فيسبوك، وأستاذ ديال مادة الاقتصاد العام الإحصائيات فيما يخص يعني البروغرام ديال لو ليسي، et plus précisément deuxième année baccalauréat, sciences économie et gestion, toutes filières confondues. Très bien, كما وعدتكم je m'excuse, كما وعدتكم une séance questions-réponses concernant le programme ديال baccalauréat. C'est une diffusion audio en direct. Voilà. Donc, vous pouvez poser toutes vos questions. نحاولوا نقدموا le maximum ديال les questions ونجاوبكم عليهم. إلا عندكم شي تناقضات شي تساؤلات بيان سور من لو بروغرام الاول العام حتى لوفيرتور دو ليكونومي، يعني من الاول العام حتى الدرس ديال لوفيرتور دو ليكونومي، يعني قبل لو شابيتر ديال لو ديفلوب، باسكو لا ماجوريتي وصلوا هنا. Mais avant de commencer, si vous arrivez bien à m'entendre, قولوا عليا والصوت كتسمع مزيان. الا ما كانش كتسمع مزيان نقدر نحيد لي زيكوتور. دونك j'attends votre retour. الله يخليكم. كتسمع مزيان جو بونس. شوف، ما غادي نشرح حتى شي حاجه، غادي نجاوب على الاسئله، يعني ماشي غادي نبدا نهضر غير بوحدي نبدا نشرح. انا غادي نحاول نجاوب لكم على الاسئله ديالكم. الا عندكم شي اسئله طرحوهم عليا وغادي نجاوب عليهم. تنتمشى شويه حيت ما نقدرش نبقى بارك، النهار كامل وانا بارك. نتمشى شويه في الدار، ندير شويه لا مارش. انا نبقى حيد القهوه ولا حيد صافي عادي، تشرب القهوه ديالي باش كاين المشكل. ça dérange personne. Donc à ce qui paraît que actuellement باقي aucune question. Donc s'il n'y a pas de question, on va attendre que les autres arrivent. Comme si vous avez des questions, vous avez des ambiguïtés par rapport au programme، عندكم شي تناقضات في البروغرام، عندكم شي اسئله ما واضحينش، تقدروا تخلوا السؤال ديالكم هنا في ليكونومي جينيرال ونجاوبوا عليه. تقدروا تبارطاجيو هاد لو لايف اوديو في لي جروب ديال الباكليب وفي الكور ديال بلوتو في ليكونومي جينيرال، الناس اللي عندهم جروبات، باسكو جون سوي سيغ اي سيرتان كو عندكم دي كيسيون qui sont relatives au programme de l'économie générale. Je sais que c'est la matière la plus importante en termes de coefficiental fait bzaf. C'est une matière qui nécessite beaucoup d'engagement des élèves, vu que les questions de l'examen, vous avez une dissertation, une synthèse, les 5 points, note générale. Vous avez des questions de calcul par rapport aux agrégats, par rapport à plusieurs chapitres, les échanges extérieurs, par rapport au chômage, par rapport à l'inflation. Vous avez toujours des calculs à faire. Vous avez des questions de compréhension, c'est le fait de dégager et de relever à partir de documents. Vous avez encore des questions d'analyse. C'est là où vous devez encore analyser quelques grandeurs de la relation entre les variables macroéconomiques. Il y a plusieurs genres de questions. Là, vous devez poser le maximum de questions et je suis là pour répondre et vous assister. Merci à شوقي. ها شوقي قال لك خذ راحتك في القهوه، انت برك تبي حيت القهوه قال لك خذ راحتك. ماشي استغفر الله العظيم. دونك ابارامون باقي ما كاينينش لي كيسيون.
Donc on va attendre que les élèves arrivent pour qu'ils posent le maximum de questions. Et je suis là pour répondre à vos questions. Non. Ah là là. Non. Hors question. Ouais, ça fait. لا والله والله تبغيت. Youssef. Oui. Riem Mokrim. Alors, ما فهمتش libre échange مزيان. Alors, Riem, on va supposer que عندنا جوج ديال les pays. Supposons le Maroc et les États-Unis. D'accord? Alors, أنا تنمثل المغرب وأنت تتمثلي les États-Unis. أنا وياك comme étant des décideurs في البلدان ديالنا غادي نتفقوا باش نوتوريزيو نديروا واحد لوتوريزاسيون عن اتفاقيه اللي غادي مشتركه بيني وبينك. سي اون كونفونسيون نتفقوا انا وياك باش المنتوجات اللي كتصايب انتيا في امريكان والمنتوجات اللي كنصايب انا في المغرب. المنتوجات اللي كنصايب انا في المغرب غادي نشدهم وغادي نقدر نصيفطهم لك انتيا الامريكان ديري بهم لا كونسوماسيون وديري بهم لا برودكسيون لا بغيتي. وكذلك هو مثال بالنسبه للمنتوجات اللي كاينين في امريكان نقدر ان نشدهم وندخلهم هنا للمغرب وهذا الشيء بلا ما نخلصوا الديوانه. c'est-à-dire qu'il va pas y avoir des obstacles par rapport les frais ديال la douane ولا la taxation douanière. يعني ما غاديش نقول لك لا خاصك تخلص الديوانه باش تدخل المنتوجات ديالك وانا خصني نخلص الديوانه باش ندخل المنتوجات ديالي. non non, on va lever toute barrière tarifaire ou non tarifaire. c'est-à-dire que حتى العراقي اللي غيقدروا يحبسوا يديروا لنا البلوكاج باش ان الشركات ديالنا يبيعوا المنتوجات ديالهم عندكم نتوما لهيه ولا المنتوجات ديالكم نتوما تبيعوهم في امريكان ما غيكون حتى شي بلوكاج. c'est-à-dire qu'on va autoriser une libre circulation ديال les biens et les services. وهذا اللي كتسمى لو ليبر ايشانج يعني التجاره الحره ما بين البلدان. وبيان سور هذه التجاره الحره كاينه مؤسسات اللي كتقوم عليها واللي كتحاول تراقبها. ما بين المؤسسات عندنا لورغانيزاسيون مونديال دو كوميرس لو ام سي اللي هي كمؤسسه اللي كتحاول انها تضم واحد الاعضاء ديال الدول اللي كيحاولوا بيناتهم يديروا اتفاقيات باش تكون تجاره حره ما بين البلدان. هادشي اللي كاين. Je voudrais savoir à quoi correspond la réserve internationale nette au niveau d'économie générale, s'il vous plaît. مرحبا سي إلياس. Alors, بالنسبة la réserve internationale nette, c'est une contrepartie de la masse monétaire. يعني عندنا الكتله الماليه اللي كاينه في داخل المجال الاقتصادي في المغرب. الفلوس اللي كتدور داخل المجال الاقتصادي يا اما الكميه ديالهم كتزاد ولا الكميه ديالهم كتنقص. دابا شنو هما المكونات الاساسيه المسؤوله على ارتفاع الكميه الفلوس اللي كتدور داخل المجال الاقتصادي؟ يعني ام 3 يعني لا ماس مونيتير الا تزادت علاش غادي تكون تزادت؟ شنو هما الحوايج اللي خلاوها يتزادوا؟ باغمي الحوايج اللي كيخليو لا ماس مونيتير تزاد الكتله الماليه تزاد وهما هاد لي ريزيرف انترناسيونال نت. c'est-à-dire que المغرب ملي كيدخلوا الدوفيز من على برا كيشد هذاك الدوفيز. سوبوزون دابا انت عندك شركه في المغرب وانا جو سوي ان كليون ديالك فرنسا. عيطت لك السي الياس قلت لك غادي تصيفط لي واحد 800 كرتونه ديال الريحه باغ اكزومبل. صيفطتها لي من المغرب لفرنسا. غادي نعيط للبنكه ديالي في فرنسا في باغي غادي نقول لها عافاك غتشدي واحد 2 مليون ديال الاورو باغ اكزومبل وغادي تفيرسيها لو كون ديال سي الياس في المغرب. غتجي البي ام سي او غيوصلها الفيرمون اللي درت لها انايا من فرنسا. البي ام سي او اش غادي دير؟ غتشد داك الفيرمون اللي يوصلها اون اورو وغتشد انت وتعطيك انت الدرهم المغربي. هذاك المصير ديال الاورو فين مشى؟ داك الاورو غتشدوه تيوريكمون بارلون كتشدو لا بنك كتعطيه بنك المغرب وبنك المغرب كدير المقابل ديالو بالدرهم. الوغ الكميه ديال الدرهم تزادت في المغرب لان الدوفيز دخلنا على برا. وهادو هما الدور ديال لي ريزيرف انترناسيونال نت. كل ما تزاد الكميه ديال لي ريزيرف انترناسيونال نت كل ما كتزاد الكتله ديال لا ماس مونيتير داخل المجال الاقتصادي. وتنظن انني جاوبت على السؤال ديالك السي الياس. حوريه جان يمكن لك تقول لي تيغ TER c'est le terme d'échange réel. TER كيفاش كنحسبوه؟ alors le TER ولاش كيصلح parmi les indicateurs ديال le commerce extérieur nous avons le terme d'échange réel. Le terme d'échange réel غادي نتخيلوا
على اللحوليه اننا في المغرب غادي نديروا واحد المقارنه بسيطه ما بين هذاك اكسبورتيو حنا في لو بلي ولو طون اللي غادي نامبورتيو حنا من لو بلي. سوبوزون كو المغرب كيدير لامبورطاسيون ديال البلي وكيدير ليكسبورطاسيون ديال البلي. نقدروا نامبورتيو ونكسبورتيو ان ميم طون، ممكن، حيت كاينين شي شركات اللي ما كيبغيوش يبيعوا في المغرب كيبيعوا في فرنسا، وكاينين شي شركات اللي ما كيبيعوش في فرنسا وبلوتو ما كيشريوش من فرنسا وكيشريوه من المانيا. الوغ في المغرب كاين التصدير وكاين الاستيراد، كاين لامبورطاسيون ديال ليكسبورطاسيون ديال البلي. الوغ دابا غادي نقارنوا هذاك البلي حنا اللي كنبيعوا على برا والبلي اللي كنشريو حنا على برا. سيبوزون كو درنا مقارنه ما بين البلي اكسبورتي ولو بلي امبورتي، ولقينا بان الثمن سمعني مزيان، الثمن ديال لو بلي اللي كنبيعو حنا على برا يلاه قادر يخلص ليا 93% من الثمن ديال لو بلي اللي كنشريو حنا من على برا. يعني هادشي كيبين ليا بان الثمن اللي كنشريو به البلي فهو واحد الثمن غالي على الثمن اللي كنبيعو به حنا. المقارنه ما بين البلي اللي بعت انا والبلي اللي شريت انا، كاينه واحد المقارنه اللي كتقول لي بان داك الثمن باش شريت انا هو واحد الثمن غالي بشحال كنبيع. وهذا هو الظهور ديال التي او ار، لو terme d'échange réel. C'est un indicateur qui permet tout simplement de faire une comparaison entre le prix de la tonne exportée et le prix de la tonne importée. Il est calculé comme suit. كنشد la valeur ديال لو طون exporté على لو فوليوم c'est-à-dire quantité، وكنقسم هادشي كلشي على عاوتاني la valeur ديال طون importé على la valeur de tonne plutôt le volume du tonne importé، وكنضرب كلشي في 100. القاعده راه ديجا بارطاجيتها، انا عطيتك خذي من عندي لوتيليتي، اما القاعده راه في ضروري غادي تلقاها. انا عطيتك دابا لا نيسيسيتي ديال هاد لا فورمول ولاش كتصلح. Alors, est-ce qu'il y a mais est-ce que j'arrive à répondre à vos questions بعدا قبل ما نكمل لي كيسيون الاخرين؟ واش واضح هادشي اللي تنقول فيه ولا لا؟ دونك عطوني ان فيدباك باش نكمل لكم لي كيسيون ديالكم و لي ريبونس. Alors شنو هي ديك سلمى aussi? Est-ce qu'il y a une différence entre monnaie étrangère et devise? Non, la monnaie étrangère c'est en termes d'explication. On a marre de dire devise, marre de monnaie étrangère. C'est la même chose, c'est une appellation ni plus ni moins. Alors, شنو عندنا هناك s'il vous plaît؟ ندير معنا لا بارتي تاع الديفلوبمون. استغفر الله العظيم، بس لما غندير لا بارتي ديال الديفلوبمون ولكن ما غنديرهاش في اوديو، غنديرها سو فورم دو طابلو كيف ما كندير معكم كاملين. نعطيكم لي زانديكاتور كونتيتاتيف ولي زانديكاتور كاليتاتيف ايكونوميك و نون ايكونوميك، غادي ندويو على الاستراتيجي وغادي ندويو على التيوري ديال سو ديفلوبمون ديال سامر امين وديال روستوف، كلشي غادي ندويو عليه ان شاء الله. مي ما غاديش نخصص ليها في حيت بلوتو انا باقي ما درتهاش معاكم، ما غاديش نعطيكم الديفلوبمون بلوتو ما غاديش ندخل فيها دابا، غادي ندخل فيها ملي غادي ديجا ندير لكم لو لايف سور لو لايف بلا ميثود ديال لو طابلو بلون اي بار لا سويت نديرو على لايف 100% ديال في لا موندياليزاسيون في لو ديفلوبمون. مي في هاد السيمانه ان شاء الله غادي نوعدكم باش نصايب لكم ان لايف نديرو ان لايف ديال لا بارتي ديال الديفلوبمون. On reste sur les premiers chapitres. Oui, très clair, merci. Je t'en prie pas, Ilyes. Alors, je vous Fatima, je nous salut, maître. Wesh les stratégies d'industrialisation, stratégies agricoles, خاصنا نحفظوهم بلي détails ديالهم. Par exemple, le plan Maroc vert, خاصنا ندخلو في détails ديالو, le fondement ديالو, وغير نعرفو بلي راه هو من les stratégies agricoles. Fatima, alors je t'explique une chose par rapport les stratégies اللي عندكم في le développement. Bien sûr, حنا ملي كيعطيكم un document في l'examen national كيعطيكم des informations qui sont relatives à la stratégie اللي طالبين منك. C'est-à-dire كيدوي على le plan d'accélération industrielle اللي داير المغرب dans le cadre ديال les conventions مع les sociétés ديال Renault مع les sociétés françaises en général. تنحاولوا هنا كيعطوك دي زانفورماسيون اللي كاينين في الدوكيومون، انت خاصك تستنتجيهم وتخرجي منهم، باسكو كاينين لي استراتيجي اللي داير المغرب وكاينين لي استراتيجي اللي هما تيوريك. لي استراتيجي تيوريك بحال البروموسيون دي اكسبورتاسيون، سبستيتيوشن اوز امبورتاسيون، هذوك الثلاثه اللي خصكم تكونوا حافظينهم. مي الاخر اللي يدير فريمون المغرب نكونوا عارفين واحد ثلاثه ولا اربعه، نكونوا حافظين السميات ديالهم فاهمينهم بيان سور. مي سيغمون لورسكيل فا يافوار اون كيسيون سي اون كيسيون كي ريلاتيف او دوكيومون، خصكم تكونوا ديجا نتوما عارفين كلكو استراتيجي، تكونوا عارفينهم دون لو كادر ديال لا دينوميناسيون ديالهم السميات ديالهم. اي بار لا سويت
سورتو في هاد لي كيسيون اللي كيكونوا بهاد لو جونغ هذا كيكونوا ابارتيغ دو دوكيومون. ولكن هادشي ما كيعملش اون طون كان اليف نعرف واحد الخمسه ديال الاستراتيجي اللي داير المغرب دون لو كادر ديال لو ديفلوبمون ديالو. دونك جو بونس كو جاوبتك على السؤال ديالك. ستوب استاذ ماما قادت الماكله في الجوع. السي حسن وانا تنعقل عليك من الايامات فاش كنتي في اكادير باقي ما مشيتيش لباريس. انا نهار مشيتي لفرنسا وكملتي قرايتك تما تبارك الله اولاو فيك 10. كنتي هنايا كنتي ظريف وكنتي ما كديرش بحال هاد الكومونتير هذا وليتي مشاغب بحال لو طو دو كوفرتور. زهير لو طو دو كوفرتور سي جينيرال كندوي على كاع لي زيكسبورطاسيون على كاع لي زامبورطاسيون. اما لو طو اللي قلت تو طالور ديال لو تي او ار الي سبيسيفيك يعني كندوي على واحد المنتوج معين باغ اكزومبل. Les indicateurs d'échange extérieur. Alors, pouvez-vous nous expliquer la croissance endogène? Riyad Soufiane, d'accord. On doit la croissance endogène ou la croissance exogène, mais c'est des termes qui sont plus orientés vers la microéconomie. Et dans le cadre du programme du baccalauréat, quand on parle d'une croissance endogène, c'est à partir des moyens qui sont utilisés par les entreprises. Par exemple, dans le cadre de la stratégie de l'entreprise, elle va augmenter la productivité de la machine ou des salariés. Au lieu de faire travailler les salariés 10 heures, par exemple, je suis en train de raconter du n'importe quoi, c'est juste pour donner un exemple. Au lieu de faire travailler 4 machines, les machines, dans ce sens-là, nous avons une croissance à partir des moyens de l'entreprise sans subvenir à l'investissement. بلا ما نديروا استثمارات بلا ما نجيبوا واحد العوامل واحد لو فاكتور ونطلعوا من لا كونتيتي ديال لي فاكتور دو برودكسيون. On va juste optimiser et rationaliser la production ديالنا. هنا كندوي على une croissance qui est endogène. Donc هنا سي بلوس كاينه واحد لا بارتي في الديفلوبمون كدوي على هاد لا كرواسونس هادي. Mais en général, c'est un terme qu'on utilise plus pour la microéconomie. Respect au 7. Les indicateurs, salut, شنو هي la différence entre les types d'inflation. Ouais, c'est pas les types d'inflation. On a ملي تندويو على l'inflation راه هنا كنمشيو ندويو على tout simplement les différentes distinctions en termes de comparaison. C'est-à-dire ملي كنشدو نعطيكم مثال. في 2014 عندنا لو طو دانفلاسيون كيساوي 3% باغ اكزومبل. في 2015 كيساوي 2%. في 2016 كيساوي 1.3%. هنا lorsque le niveau général des prix qui est fait 0%, كتولي une inflation d'une manière qui est générale. Mais d'abord, si je veux comparer entre 2 années, comment ça je vais comparer entre 2 années? يعني في 2014 par exemple عندي le taux d'inflation هو 2%. وفي 2015 le taux d'inflation ولا 1%. Alors إلا بغينا نديرو une comparaison ما بين هاد 2 années غنقولوا بأن le taux d'inflation داز من 2% ل 1%. Alors c'est une baisse ديال le taux d'inflation اللي كنسميوها une désinflation. Alors c'est quoi la désinflation? La désinflation, c'est lorsqu'il y a une baisse du taux d'inflation entre 2 années qui sont successives. On a juste l'AWAM, juste l'AWAM donne la comparaison بيناتهم ولقينا بأن le taux d'inflation كان 2% ولا 1%. Alors avec la baisse du taux d'inflation كنسميوها une désinflation. أما lorsque le taux d'inflation est négatif, c'est-à-dire هبط على 0%, هنا c'est une déflation. Donc on a ce qu'on appelle une inflation qui est sous-jacente. Une inflation qui est sous-jacente, يعني ملي كنبغيو نديروا لي رابور ديال البنك المغرب كيعطوك جوج ديال لي انفلاسيون. كيعطوك واحد l'inflation qui est générale, qui est calculée sur la base de tous les biens et les services les plus consommés dans un pays. وكيعطيكم واحد une inflation اللي ديجا حيدنا منها واحد لا ناتور ديال لي biens qui sont volatiles et les produits qui sont subventionnés. يعني ان المنتوجات المدعمه من طرف الدوله والمنتوجات اللي الاثمنه ديالها غير مستقره وهي محسوبه على المواد اللي هي المستهلكه في الصعيد العالمي اللي الثمن ديالها كيطلع وكيهبط على حساب علاقات جيوسياسيه. هنا كنحيدوا هاد الانواع ديال لي بيان لي سيرفيس وكنعطيك واحد الانفلاسيون مشتقه من الانفلاسيون جينيرال. وهنا كتسمى ان انفلاسيون كي سو جاسون يعني كنحيدوا منها لي برودوي qui sont subventionnés ou les produits à prix volatile. Ça fait une stagflation. Une stagflation, c'est une inflation qui est accompagnée par un taux de chômage qui est élevé et une stabilité économique. يعني ملي كيكون عندك le taux de croissance qui est nul, الاقتصاد واقف هذا العام هذا ما طلعش le taux de croissance par rapport العام اللي فات. Alors هاد la situation, si elle est accompagnée par un taux de chômage qui est élevé ou accompagnée par un taux d'inflation qui est élevé, on parle d'une stagflation. C'est une stabilité de la croissance qui est accompagnée par un taux de chômage qui est élevé. On parle d'une situation de stagflation. Monsieur, s'il vous plaît, oui. شنو هي la différence entre type
Alors, Afak, vous pouvez me dire en bref quelle politique économique pour la promotion de l'activité territoriale aujourd'hui au Maroc? Sauf pour l'activité pour l'attractivité territoriale, on a les stratégies touristiques. C'est en général. Les stratégies touristiques, c'est نحاولوا نديروا واحد البنية تحتية اللي فيها les malls, فيها les guides touristiques, فيها des programmes qui sont زعما distribués sur les plateformes au niveau international. Alors المغرب كيحاول يدير هذه القضيه في التوريزم باش كيطلع من لاتراكتيفيتي يعني الجلب السياح. عندنا انكور لو كوتي ديال لا ستابيليتي بوليتيك. المغرب كيبين على اساس انه واحد البلاد اللي عندها واحد الاستقرار سياسي واستقرار اقتصادي. الا كان عندك استقرار اقتصادي وسياسي راه كيجلبوا عاوتاني لي زانفستيسمون ديريكت اترونجي. عندنا لي كونفونسيون اللي تيدير المغرب مع لي زوتر بيي سور لو بلان انترناسيونال. عندنا لي زاكور دو ليبر ايشانج. عندنا بليزيور اليمون كي بيرميت d'attirer le maximum ديال لي انفستيسور وديال التوريزم. هادو كاملين داخلين في الاستراتيجيه اندستريال كيدير المغرب والاستراتيجيه دو ديفلوبمون اون جينيرال. Monsieur, c'est quoi la performance? Je vous en prie. Alors, les indicateurs. Alors, رجع السؤال ديال بالي واحد وي ديال سلمى. سلمى les indicateurs اللي عندنا لي solde commercial. عندنا لي solde commercial en biens et services. عندنا le taux de couverture. عندنا l'effort à l'exportation. عندنا le taux de pénétration. وعندنا le terme d'échange réel et le terme d'échange net. Alors, le solde commercial, c'est exportation des biens moins importation des biens. Le solde commercial en biens et services, c'est les exportations de biens et services moins les importations de biens et de services. Le taux d'ouverture, c'est les exportations de biens et services plus les importations de biens et services sur 2, le tout sur le PIB fois 100. L'effort à l'exportation, c'est les exportations des biens et les services sur le PIB fois 100. Le taux de pénétration, c'est les importations de biens et services sur le PIB plus importation moins exportation et le tout fois 100. Le terme d'échange réel, comme c'est le prix de la tonne exportée, alors le prix de la tonne importée fois 100. Le terme d'échange net, comme c'est l'indice de prix, c'est l'indice d'évolution de prix des exportations, et l'indice d'évolution de prix de l'importation fois 100. Alors, enregistrez les deux, merci prof, s'il vous plaît. Comment peut-on modéliser une telle demande? Regarde, ça fait pas partie du programme de l'économie générale. Ça, c'est de la microéconomie. Alors, la microéconomie, a les éléments qui sont nécessaires. On respecte l'audio dans le cadre du référentiel et du baccalauréat. Donc, je ne peux pas traiter quelque chose en dehors du programme de baccalauréat parce que l'audio il est lié au bac. Donc, la microéconomie, vous avez les fonctions qui sont le comportement des consommateurs ou des producteurs et tout. Ça fait partie du programme du supérieur. Mais ici, c'est plus orienté pour les élèves et non pas pour les étudiants. Si vous avez des questions dans le sens si vous avez d'autres questions, je suis là. Oui. Je vous écoute. Donc, oui, différence entre avantage absolu et avantage comparatif, c'est qui? C'est RIM. Alors, RIM, la distinction entre l'avantage absolu et l'avantage comparatif, comme je vous ai toujours expliqué dans le cadre des théories de libre-échange, il y a Adam Smith et David Ricardo. Adam Smith, c'est l'avantage absolu. C'est-à-dire une comparaison entre deux pays. Quand je prends le pays, par exemple, qui va produire le produit A, ou le pays l'autre, la production du produit A. Les deux pays, supposons le Maghreb et la France. Nous avons la production du produit A. Mais les Français, les heures consacrées pour réaliser la production du produit A, c'est 3 دقائق المنتوج. مشينا للمغرب لقيناه كيدير 5 دقائق باش يصايب لنا منتوج ديال le produit A. Alors en termes d'évaluation, on peut comprendre que la France,
يعني لو كو دو لا مان دوفر، يعني الا خدمنا 3 دقائق ماشي الا خدمنا 5 دقائق، يعني لو كو دو لا مان دوفر غيكون موان شير بارابور او سولوي ديال لو ماروك. اي ا سو نيفو لا الا درنا العامل ديال التخصص غنلقاو بان فرنسا هي اللي خصها تتخصص في المنتوج ا، لان تقام عليها موان شير بارابور لو برودوي اللي هو اللي غيصيب المغرب. اي ا سو نيفو لا كنقولوا المغرب حبس ما غاديرش الانتاج ديال لو برودوي ا، فرنسا اللي غادير الانتاج ديال البرودوي ا وانت غادي تشريه من عندها. شكون اللي رابح في هذه ليستوار؟ سي لا فرانس اي لو ماروك. بوركوا؟ باسكو لا فرانس غادي تقدر دير ليكسبورتاسيون ديال لو برودوي ا، لو ماروك يقدر يدير l'importation اللي غتقام عليه موان شير الا بغى يدير لا برودكسيون ديالو. Et à ce niveau-là, on dit que la France dispose d'un avantage absolu dans la, je m'excuse, dans la fabrication ديال le produit. اما pour David Ricardo قال لك بان الا si on se spécialise, si on va diviser le travail comme ça entre les pays بهاد la norme هادي, ça va être injuste. علاش؟ parce qu'il n'y a pas que l'avantage qui est lié au prix ou au coût de la production. Il y a d'autres avantages اللي غنقدروا نتبازاو عليهم. حيت الا مشينا عند ادم سميث غنلقاو بان اللي غيتقام عليه لو برودوي موان شير هو اللي غيدير لا سبيسياليزاسيون ديالو في هذا لو برودوي هذا. Alors David Ricardo, il va faire ce qu'on appelle l'avantage comparatif ou l'avantage relatif. C'est-à-dire on va chercher d'autres avantages. Les avantages c'est l'avantage qui est c'est un avantage technique ou l'avantage par rapport à l'être humain ou l'avantage par rapport à la nature. Comment ça? Si on prend le cas de l'Maghreb, on a les ressources naturelles ديالنا في العوامل الطبيعيه في الطبيعه كاينود عندنا الفوسفات. Alors à ce niveau-là, il est clair que le Maroc dispose d'un avantage qui est relatif à la production de phosphate. Pourquoi? Parce que c'est un facteur qui est naturel. Naturellement, كنصايبو غيتقام عندنا moins cher parce qu'il fait partie des ressources naturelles. Alors quand on parle par exemple d'un avantage qui est humain, mais اللي كندوي على la Chine عندهم واحد l'abondance en termes ديال la main d'œuvre. La main-d'œuvre est moins chère par rapport aux autres pays. C'est pour cela que la majorité des produits industriels qui sont flashés, pourquoi? Parce que ça revient moins cher en termes de coût. Mais le côté technique, par exemple, Allemagne, la technicité qui est relative à la production industrielle, qualité qui est extrême. Pourquoi? Parce que la fiche technique, la production, de côté technique, ils sont performants. Et à ce niveau-là, quand on dit la division internationale de travail, que la spécialisation qui est spécifique par rapport aux avantages. Il y a un avantage qui est technique, un avantage qui est humain, bien un avantage qui est seulement naturel. Très bien. Je pense que j'ai expliqué ici. Différentes théories les كاينين في البوليتيك ايكونوميك. alors ودابا خصنا الى سميتك نتيا خشان سلمى هي اللي دوينا على لي تيوري اللي كاينين في لا بوليتيك ايكونوميك. راه عندنا لا بوليتيك مونيتير بوحدها ولا بوليتيك بودجيتير بوحدها. بالنسبه لا بوليتيك بودجيتير راه عندنا الى بغينا ندوي اون جينيرال عندنا لا تيوري سولون لي ليبرو عندنا سولون 15 ليتا بروفيدونس ولا جوندارم. هذه سي لا بروميير تيوري اللي عندنا. Par rapport à la politique budgétaire, on a la théorie qui est relative à l'effet accélérateur ou l'effet multiplicateur. Ou la politique monétaire, on a la théorie quantitative de la monnaie. Donc, les théories de la politique économique. Différence entre PIB réel et PIB nominal. Alors, pour le PIB réel et le PIB nominal, je vous ai toujours dit que pour comprendre la distinction, غادي نديروا واحد لا كومباريزون انتر دو زاني. غادي نتخيلوا بان حنا في واحد العام غادي نسميوه عام 2016 البي بي ديالنا كيساوي 100 مليار ديال الدولار باغ اكزومبل. سي جوست ان اكزومبل بور كومبروندر. كيساوي 100 مليار ديال الدولار. وفي العام اللي هو من موراه سيبوزو حنا قلنا في 2016 2017 البي بي غيولي 110 مليار ديال الدولار. الوغ فيزيبلومون الا بغينا نديروا اون كومباريزون نقولوا بان البي بي راه طلع ب 10 مليار ديال الدولار ما بين 2016 و 2017. Mais في الحقيقة واش c'est vraiment une croissance économique ou là c'est juste un effet d'inflation. كيفاش un effet d'inflation؟ شكون اللي قال لنا بان المنتوجات اللي تباعوا في 2016 طلع لهم الثمن ديالهم في 2017 وداكشي علاش البي بي داز من 100 110. الا كنا كميه الانتاج اللي خلاتنا نصيبوا 100 مليار ديال الدولار هي 50 منتوج باغ اكزومبل. شو اون تران سي جوست دي اكزومبل بور كومبروندر. درنا 50 منتوج اللي قدرنا نصايبوا به واحد البي بي ديال 100 مليار ديال الدولار.
اما في 2017 ملي جينا نشوفوا كميه الانتاج لقينا بقات 50 منتوج. الوغ سور لا باز ديال 50 ارتيكل عاوتاني في 2017 الانتاج ما تزادش بقى هو ولكن لا فالور ديال لي بيان اي لي سيرفيس ولات 110 مليار ديال الدولار. او حنا في 2016 نتجنا 50 وفي 2017 نتجنا عاوتاني 50 ولكن البي بي ديال 2016 100 مليار ديال الدولار وفي البي بي ديال 2017 110 مليار ديال الدولار. هنا لا كيسيون كي سو بوز سي كو il se peut que المنتوجات طلع الثمن ديالهم. دونك هنايا الا بغينا نحيدوا ليفي ديال لانفلاسيون سيتادير ليفي ديال ليفولوسيون ديال لو بري كندوزو من لو بي بي ان فالور لو بي بي ان فوليوم. الوغ شنو الفرق ما بين الفالور والفوليوم؟ لا فالور سيتادير كو لو بي بي est calculé sur la base ديال لي بري qui sont des prix en cours يعني فيهم l'effet d'inflation. Ou le PIB en volume, c'est un PIB qui est calculé sur la base des prix, l'effet d'inflation. Et c'est ce qui fait la différence entre le PIB réel et le PIB nominal, qui est à prix courant et à prix constant. Oye, شحفتوني. شنو عندنا عاوتاني بروف تقدر تخدم معنا لوفيرتور ديال ليكونومي لقيت فيه صعوبه في البروغرام مش في الوطني واش كيكونوا دي كيسيون على لاجوستمون لينيير. سي سيغ كيكونوا دي كيسيون على لاجوستمون لينيير. Il faut mettre en place la droite de l'ajustement linéaire, y est égal à ax plus b. Tu dois chercher a la méthode des moindres carrés. ومن بعد ملي كتلقاي ا راه غتمشي دير تلقاي b سي y بار موان ax بار وكتحط لا droite d'ajustement linéaire. Et par la suite tu fais un petit calcul qui est relatif l'élément prévisionnel اللي كيطلبوا منك. دابا ندير معكم حصه ديال لاجوستمون لينيير باش اللي عندكم دي كيسيون راه نحاول نجاوب لكم عليهم. لاجوستمون لينيير زعما كاين فريمون سي واحد النقطه ولا 0.75 خصكم تربحوها في ليكزامان. سي تري فاسيل ما يمكنش نهضر عليه في الاوديو غير لايف ديالو. Si par exemple la France كان عندها l'avantage absolu في les deux produits, le Maroc doit-il importer? هنا إلا مشينا selon l'avantage absolu, le Maroc il doit importer. Mais l'avantage comparatif, قلت لكم il faut chercher plus d'avantages en dehors du prix. Il faut chercher l'avantage technique, l'avantage humain et l'avantage qui est naturel. S'il vous plaît, comment lire M1, M2 et M3? Alors, بالنسبة ل M1, supposons que M1 كتساوي 300 unités monétaires. En Maroc, en 2019, la circulation fiduciaire et la monnaie scripturale s'élèvent à 300 milliards de dirhams. Alors, بالنسبة ل M2, au Maroc, en 2019, l'agrégat M2 est de la valeur ديالو milliards de dirhams. ولا غادي نقراو les composantes ديالو. Au Maroc, en 2019 par exemple, l'agrégat M1 et les placements à vue s'élèvent à X milliards de dirhams. Ou M3, au Maroc, la masse monétaire s'élève à X milliards de dirhams. هادوما les lectures اللي عندنا. Quelle est la différence entre MASI, MADEX, FTSE All Liquid? Alors, MASI, MADEX, FTSE All Liquid, ce sont des indices qui permettent de mesurer la performance de la bourse. ملي كتدخل للبورصه بغيتي تعرفوا واش البورصه ديال المغرب واش غادا مزيان ولا ما غاداش مزيان. سيتادير هاد دي انديس سانتيتيك غادي نتبازاو على بعدا اول واحد هو مادكس ولا نبداو بمازي. مازي c'est un indice qui permet de mesurer la performance de toutes les sociétés qui sont cotées en bourse. يعني جميع البورصات جميع الشركات اللي داخلين ديك البورصه اللي كيديروا عمليه داخل البورصه كيبيعوا كيشروا الاسهم هذوك الشركات كنشوفوا لا بيرفورمانس ديالهم كاملين في دقه واحده. ملي كنمشيو عند مازي كيعطيك لا بيرفورمانس دو توت لي زونتربريز كي سون كوتي اون بورس. الوغ ملي كتمشي لمادكس كتمشي لي زونتربريز لي بلوز اكتيف سيتادير اللي عليهم واحد الطلب كبير واللي كيديروا واحد لي زوبيراسيون كوتي اون بورس كيديروا واحد لي زوبيراسيون بشكل مستمر وبشكل يومي بواحد الطريقه اللي هي كبيره. الوغ مادكس كنمشيو فيه لي زونتربريز لي بلوز اكتيف. اما FTSE 15 et FTSE All Liquid, c'est une convention دارت على بورصه دو كازابلانكا مع لا بورصه ديال لندن باش يعطيونا واحد المؤشر اللي كيخدموا به هما تما في الانجليز غادي نخدموا به حنا في المغرب. هذا الفوتسي هذا لا بارتيكولاريتي ديالو سي كي لي كالكولي شاك 15 سكوند كيعطيك لا بيرفورمانس بورسيير وتا هو فيه جوج فيه بور لي 15 entreprises les plus liquides وعندنا les plus actifs وعندنا حتى FTSE All Liquid اللي فيه toutes les entreprises qui sont cotées en bourse. La différence c'est que à chaque 15 secondes كيعطيك la performance de la bourse كيفاش دايره وهادو كاملين كتعتبروا des indices boursiers qui permettent de mesurer la performance de la bourse. مرحبا بكم. Si vous avez encore d'autres questions, il nous reste 10 minutes pas plus. غنمشي نكمل واحد لي جو ديالي. ايوا شنو عاوتاني عندنا ديفيرونس انتر بيي في ريال لي زاكور ديال المغرب مع لي زوتر بيي اش خاصنا نعرفوا عليهم. حوريه غنعطيكم واحد لي ديفيرونت كونفونسيون كي سون اكtualisées en 2019 راه كاينين في واحد لو سيت جو بونس ماروك انفست ولا شي حاجه بحال هكا غادي نحاول نقلبهم ونعطيهم لكم ما تعرفوا. شوف جينيرالمون بحال هادشي
اللي فيه بزاف ديال لا تكنيسيتي ما خصكمش تحفظوه بحال هكذا. نكون انا اوطون كان الف في الباك عارف راسي عندي واحد لي زاكور دو ليبر ايشونج خصني نكون عارفهم. نعرف لي زاكور هما لي بلو كونو. غنشوف لي زاكور اللي عندنا مع اوروبا، غنشوفوا لي زاكور اللي عندنا مع لي زيتازوني، نشوفوا لي زاكور اللي عندنا مع لا تركي باسكو ديرنييرمون وقع واحد شي بروبليم مع لا تركي، نشوفوا لي كونفونسيون اللي كاينين دابا مع روسيا مع لا شين، ونشوفوا الاتفاقيات اللي كاينين وندير عليهم واحد سطر ونخرج رابح بمليار في المية. واحد هاجر يطم كثير يا تبارك الله، ما كاينه كيسيون ورا كيسيون. زيد هاجر s'il vous plaît تقدر دير لينا شي لايف فيه لي زيشونج مونديال اي لي زيشونج ناسيونال افيك لا بارتي اللي واصلين ليها. شوف ملي غندير معكم الديفلوب، ملي غندير معكم لي زيشونج غادي، حيت باقي كاع ما كملتو معكم في اللايف، غنعطيكم هاش خصكم تعرفوا، حيت الا دخلتي للانترنت غادي تلف. كاينين قوه المعلومات وقوه داكشي، وداكشي كبير على المستوى ديالكم اللي خصكم تكونوا عارفين نتوما في البروغرام ديال البكالوريا. حنا il faut pas sortir du cadre référentiel. هذه نصيحه اللي تنعطي كاع لي زيريف اللي عندي. Que signifie le monopole d'innovation? Alors le monopole عندنا ثلاثه: le monopole d'innovation, le monopole légal et le monopole naturel. هادي 3 مونوبول اللي عندي في البروغرام ديال البكالوريا. الفرق بيناتهم سي كو شنو هما العامل اللي كيخليني نكون انا في دون اون سيتوياسيون دو مونوبول. جو رابيل ان المونوبول سي ان ريجيم ديال لو مارشي اللي كيكون فيه ان سول فوندور مع بلوزيور اشتور، يعني كيكون واحد تيبيع وبزاف اللي تيشريو. كونتريرمون مونوبسون اللي ما عندكمش في البكالوريا، بزاف تيشريو وواحد اللي تيبيع، بحال اللي تندوي بليتو واحد اللي تيشري وبزاف اللي تيبيعوا. المونوبسون سي واحد تيشري بزاف اللي تيبيعوا. نعطيكم مثال ديال المونوبسون عاد نمشيو للمونوبول، باسكو جو سي كي يا دي بيرسون اللي معنا هنا دي في لي زيتود سوبيريور تقدر تكون هاد لا فورماسيون تزيد تفيدهم وتعطيهم واحد تعمر لهم لي باك جراوند ديالهم. لو مونوبسون باغ اكزومبل في المغرب عندنا المارشي ديال السلاح، حنا ما عندناش بحال في امريكان كلشي كيشري السلاح، حنا عندنا اللي كيشري السلاح هو الدوله، ولكن اللي تيبيع سي المارشي ديال روسيا، المارشي ديال امريكان، فرنسا، الهند، بزاف تركيا، بزاف البلدان اللي كيبيعوا السلاح، والمغرب كيقدر يشري السلاح اللي بغا. الوغ فهاد لا سيتوياسيون هادي سي ليتا ماروكان كي اشيت اي لي فوندور عندنا هما لي غران بيي اللي كاينين في العالم. دونك هذا سي ان ريجيم ديال المونوبسون. اما المونوبول سي تو افي لو كونترير، سي ان سول فوندور face à plusieurs acheteurs. هنايا اللي كيقدر يخليني انا نكون dans une situation de monopole. غادي نبداو بالمونوبول ليغال. لو مونوبول ليغال سيتادير كو ليغالمون الدوله عطيني لوتوريزاسيون باش نكون لو سول فوندور اللي كاين في هذا المارشي. غتقولوا لي علاش هذه القضيه هذه؟ كاينه ليطا غيس، كل دوله عندها لي بارتيكولاريتي ديالها. كاينين شي دول اللي كيبغيو يديروا واحد الحمايه للمواطنين ديالهم، حمايه اجتماعيه وسياسيه، ما كيقدروش يعطيو لوتوريزاسيون للشركات يدخلوا للمغرب باش يقدروا يديروا واحد المنافسه في واحد القطاع معين. كتبان لها بان هذاك القطاع خاصو واحد المراقبه وخاصو واحد اليد من حديد اللي غادي تشد في ذاك القطاع باش ما تكون، لان بعد مرات المنافسه تقدر تخرج ليه على الاثمنه، والاثمنه تقدر تغرق المواطن اللي ما عندوش القدره الشرائيه باش يشري واحد المنتوج معين. دونك هنا باش كنحيدوا الصداع كامل كنقولوا الدوله انت اللي غادي تحكمي في هذه القضيه، وغتجيب واحد الشركات اللي كتعطيهم لو مونوبول، كتجيب شركات تعطيها المونوبول في واحد القطاع وكتولي هي اللي مسيره ذاك القطاع. سا سي لو مونوبول. عندنا المونوبول كي ليغال. لو مونوبول ناتوريل غادي نتخيلوا ريم انا وياك كنا غاديين انا وياك في واحد المنطقه لقينا واحد الصحراء خاويه. هذيك الصحراء غادي نجيو انا وياك غنديروا بروجي. فهذيك الصحراء ما كاين حتى شي واحد، كاين على الرمله. غادي نجيو انا وياك غنديروا بروجي، غنديروا اوتيل. ملي غنجيو حنا غنديروا اوتيل، في هذاك لو مومون حنا اللي درنا اوتيل نو سوم لي سول اللي عندنا داك لوتيل في ديك لا زون جيوغرافيك ديتيرميني. بوركوا؟ باسكو ناتوريلمون ما عاد كاينش اللي غادي ينافسنا باسكو نو سوم لي بروميي في هذه القضيه هذه. دونك الا تسنينا واحد شويه غيجي لو دوزيام اوتيل، لو تروازيام اوتيل، لو كاتريام اوتيل، وهنا ما غنبقاوش في المونوبول، هنولوا في ليغوبول. اي باغ لا سويت ملي غيبان ليه بان ديك المنطقه راه فيها ما يدار وكلشي باغي يجي ليها، غيوليو بزاف ديال لي زوتيل، غنوليو دون اون سيتوياسيون دو كونكورونس بور اي بارفيت. سا سي تhéoriquement parlant. Alors naturellement ملي كتكوني دون اون سيتوياسيون دو مونوبول il se peut que les conditions géographiques عطاوك الفرصه باش تكوني الاولى، من بعد ما غتبقايش بوحدك باسكو غادي يجيو دوطخ انتربريز اللي غيديروك لا كونكورونس. اما لو مونوبول دينوفاسيون هنا كتجي من لا كاباسيتي دو لونتربريز ا فير دي ريشيرش دو ديفلوبمون، لانفستيسمون كي لي او سافوار. هنا الشركات كيكونوا عندهم واحد لا سيلول داخل المركز ديالهم، كتكون واحد لا سيلول كي لي لا ريشيرش دو ديفلوبمون، بحال سامسونج وبحال ابل عندهم واحد البيدجي كبير اللي كيديروا لا ريشيرش. ملي كيديروا داك لا ريشيرش كيقدروا يحطوا لك واحد لا تكنولوجي اللي هي جديده باقي ما كاينه عند حتى شي واحد، وكيديروا لانستالاسيون ديالها في التليفون ديالهم، كيوليو دون اون سيتوياسيون دو مونوبول غراس ا لا كاباسيتي دينوفي. وهنا القدره على البحث والقدره على العمل المثابر خلاهم يكونوا انهم دون اون سيتوياسيون دو مونوبول. مي جينيرالمون لا سيتوياسيون دو مونوبول دينوفاسيون اي لي تومبورير. كومون سا تومبورير؟ مؤقته، بما الشركات الاخرين كيلحقوا
عليهم ولا كيشرو براءة الاختراع وكيوليو كتولي عندهم لا ميم تكنولوجي. وهادو هما لي 3 تيب ديال المونوبول اللي عندي. C'est bon? La logique de la balance de paiement. Quand on parle de شوف 5 دقائق شحال دابا 7 قلت ولات ساعه وانا تندوي دونك 5 دقائق وغادي نحبسوا هذا الشيء. Je vais terminer بلا كيسيون ديال وفاء الرزيقي. Alors بالنسبه لا لوجيك ديال لا بالانس دو بايمون. لا بالانس دو بايمون nous avons deux éléments à savoir. كنخرجوا منها جوج ديال لي فلاش. كنخرجوا منها la balance de transactions courantes وكنخرجوا منها la partie qui est relative aux opérations financières et du capital. La balance des transactions courantes كنخرجوا منها كيف ما قلت لكم جوج ديال لي فلاش. الفلاش الاولى هي لا بالانس بلوتو لا بالانس دو بايمون كنخرجوا منها جوج ديال لي فلاش. الفلاش الاولى بالانس دو ترانزاكسيون كورونت بدورها كنخرجوا منها ثلاثه ديال لي فلاش. كنخرجوا منها لا بالانس ديال لي بيان كنخرجوا منها لا بالانس ديال لي سيرفيس وكنخرجوا منها لا بالانس لي ريفوني. Les biens c'est toute entrée et sortie des devises sur la base des biens. Le Maghreb qui exporte ou qui importe les biens. Quand on parle d'une exportation, c'est un crédit, c'est-à-dire qu'il y a de devises. Quand on parle d'une importation, c'est un débit, c'est-à-dire que devise, ou le solde, c'est-à-dire débit, plutôt crédit moins débit, ou le solde, c'est-à-dire exportation moins importation des biens. C'est ce qu'on appelle la balance commerciale. Les services. Le Maroc exporte et importe les services. Et c'est la même logique. Les revenus. Le Maroc exporte et importe les revenus. Alors, quand on parle de l'exportation et de l'importation de revenus, c'est-à-dire le revenu primaire et le revenu secondaire, le revenu de transfert, le madakhil qui est le Maghreb على برا والمداخيل اللي كيخرجوا من المغرب على برا كنشد لو سولد ديال لي بيان ولو سولد ديال لي سيرفيس ولو سولد ديال لي ريفوني كنجمعهم ثلاثه كيعطيوني سكون ابل لو سولد دو لا بالانس دو ترانزاكسيون كورونت. من بعد كنمشيو لي زوبيراسيون ديال الكابيتال ولي زوبيراسيون فينانسيير حتى هما كينتميو لا بالانس دو بايمون. واشنو فيهم؟ عندنا le mouvement du capital, c'est-à-dire les investissements directs étrangers, c'est-à-dire les crédits commerciaux, c'est-à-dire les prêts, et c'est-à-dire encore les investissements de portefeuille. الاستثمارات والسلفات اللي كيدير المغرب مع الدول الأجنبية زائد المشتريات اللي كيديروا الشركات المغربية من على برا وما كيتخلصوش ولا المبيعات اللي كيديروا الشركات الأجنبية المغرب وما كنخلصوهمش هادو كاع لو موفمون دو لي كابيتال كندخلوهم في لا بالانس دي اوبيراسيون فينانسيير اي دو capital. Alors, هذه هي la logique de la balance de paiement. En grosso modo, ça va nous permettre de calculer si nous avons une capacité en termes les devises ou une insuffisance par rapport aux devises. Et généralement, ملي كيكون عندنا l'insuffisance كنمشيو ناكلوا من les réserves اللي عندنا كيكونوا عند بنك المغرب. Donc c'est ça la logique de la balance de paiement. Firdaus, تبارك عليا. Je pense que la structure du budget, vous pouvez nous expliquer les avantages de la dévaluation. على الحساب هذا غادي نحاول ندير لكم واحد اللايف من بعد ديال الاوديو باسكو réellement je suis fatigué parce que j'avais un cours من قبل. Donc من بعد انا نوعدكم غادي نصيب لكم un autre audio غنقول لكم على la structure des budgets en passant par les budgets annexes, le compte spécial de trésor, plutôt mal les budgets annexes وغادي السيغما وغادي نحط لكم le solde ordinaire et tout. غادي ندوي لكم على البودجي وغندوي لكم encore حتى على la dévaluation ou la réévaluation, l'appréciation, dépréciation dans le cadre du régime de change. Donc j'espère que j'ai répondu à toutes vos questions. Si vous avez d'autres questions, je vous invite encore باش نديروا un deuxième audio live وتنشكركم على حسن التتبع ديالكم وعلى la confiance اللي دايرين فيها par rapport à la nature d'information que je vous donne. Et je remercie toute personne اللي دارت l'intervention ديالها في هذا le live هذا. وتنشكركم بزاف وما تنساوش يعني تحاولوا essayer de se protéger par rapport à ce qui se passe aujourd'hui من هذا المشكل هذا و prenez soin de vous و vous n'êtes pas en vacances. Je vais dire aux bacheliers que vous n'êtes pas en vacances. قراو الله يرضي عليكم راه العطله راه ما عندكمش عطله. Donc il y en a ceux qui profitent كيجيب لهم الله بان راه عندكم un examen que vous allez passer في الاخر ديال العام. Donc راه vous êtes responsable على هادشي اللي واقع. Donc essayez الله يرضي عليكم de travailler. Je vois qu'il y a des élèves qui n'arrêtent pas de faire un effort, c'est une très bonne chose. بالنسبة للآخرين اللي كيجيب لهم راسهم راه عطلة, je vous dis que attention, faites gaffe, vous n'êtes pas en vacances. Vous devez s'y investir au maximum. وحاولوا الله يرضي عليكم ديروا مجهود. وهادشي اللي كاين وتنشكركم merci à vous encore une deuxième fois et je suis à votre disposition pour toute question
relatif au programme du baccalauréat en économie générale et statistique. À très bientôt.